السلام علیکم سجنو تے بیلیو، کیا حال چال آ؟ سناؤ، تساں ٹھیک ٹھاک ہو؟ یارا، 12ویں مہینے نی بارش لئی سی، گسنے گسنے سالے نی، تکو کیڈی سوہنی بوندا باندی ہے۔ تے میں آکھیا، اج سجنا کی ذرا بارشاں نا دیدار کراں۔ سامنے پادرے نی بارش تساں کرنے ہو، سردیاں نی بارش ہے، پھری تھری انجوائے کرو نا، تے پتہ تساں کی وی لگے بھائی کی ہے جی ہونی بارش۔ اے تکو رہی اے آسمانے نا نظارہ۔ جھڑ صحیح گھنے ہونے پے تے نکی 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 بارش لئی وی۔ تے انجوائے تساں کرو۔ تے مزید میں تساں نال نال جڑا نا انجوائے کراساں۔ تکو کیسا سوہنا موسم آ۔ بندہ اس بارشاں جڑا نا پھرے تھرے تے کیسا فریش ہوئی گیا سردیاں چ۔ 2 گھنٹے پھرے بندہ تے پھر ایڈا سوہنا رضائی کی جی بڑنا نا تے صبح تک نکلنا وی کوئی نہیں رضائی چوں۔ لتاں ہی نہیں پکھنیاں۔ تے میں کہا چلو میں ذرا واک چیک کراں نا تے تساں کی پتہ لگے بھائی بارشاں کی طرح واک کری نا۔ اے تکو جی بارش بلیں بلیں ہن تیز ہونی پئی نا، تے تساں یہ بکرا منڈی نظارہ کرو نا، تکو نا۔ یہ سارا ایریا بکرا منڈی نا ایریا، تکو کتنے ایریا چ بکرا منڈی پھیلی ہوئی۔ اے پنڈی نا خاص شہر آ جی۔ ویسے کسے زمانے چ اس ایریے چ بکریاں نی منڈی لگنی ہونی سی۔ تے ہن تے بکرے منڈی جڑی ہے نا، او تھوڑی جی بن ادھر لگنی، بکرا منڈی چوکے دارو۔ اے تکو نا، جس ایریے چ نظر مارسو، جتھے تک بندے نی نظر کٹ کرنی نا، اتھے تک تساں جڑا نا آبادی آبادی نظر ایسی۔ ہر پاس جتھے تک تساں نا۔ ہاں جی سرکار، اے تکو نا، انجوائے پہ کرنے ہیں جی، تے بڑا ہی عرصہ آئی گیا سا، بارش سوں ترسے سیاں۔ یقین کرو، مونگ پھلیاں پٹیاں تے کوئی 1.5 مہینہ گزری گیا، کوئی بارش نہیں ہوئی سی۔ اج کوئی 1.5 مہینے بعد بارش ہوئی، تے سالے نے گسنے نے اینڈ اپر ہی آئی، سمجھو 29 تاریخ ہوئی گئی۔ تے میں کہیا چلو جڑا نا، آپو دیدار پیا کرنا، بارشاں نا انجوائے پیا کرنا، تے تساں ساریاں کی کرائی چھوڑاں۔ بڑا سہانا جا موسم بنی گیا۔ یقین کرو، سامنے جئیا ہی موسم ہے نا، تے دل کرنا بندہ یا کوٹھیاں میں نچے، پر یہ سردیاں ہی آں، تے پھر بھی معمولی معمولی جڑا نا انجوائے پہ کرنے آں، زیادہ نہیں تے تھوڑا تھوڑا انجوائے ہونا پیا۔ جی کہ تساں سنگیاں دوستاں ساریاں کول اجازت، تے موسم بہت پیارا جا، تے مونگ پھلی نا بڑا دل کرنا ہے، گیساں بونا، مونگ پھلی بھنساں تے مونگ پھلی کھاساں۔ تے سردی مونگ پھلی کھانے نا وی اپنا ہی مزہ۔ ویڈیو چنگی لئی وے نا تے لائک تے شیئر ضرور کریا ہے۔ تے دعاواں یاد رکھیا ہے، انشاءاللہ اگلے ولاگ نال پھر ملاقات کرسی۔ رب راکھا۔